انايا صح انسان بسيط، هدرت الحق قالوا لي بسيط، حكم فاسق بالسيد بوسي كيما صرا البعد زيد على سيدي بوسي، حبوك تروح تحرق نفسك l'essence، بيع الزطة ناضو l'essence، لهنا كلشي بيسي puissance، tout diplômé TS و licence، دعوة يمرقت في البلاد يبكي، الحكومة تبكي، رئيس مبكر، وزير معاكل، يركل مهركل مهركل يبان بركل، قدام انجلا ميركل نركل. أمينا بهدلنا في ألمانيا، يا المينا العبد ضمانيا، كيما قال مايدي دي مافيا ايطاليا. هما يشوفوا المسؤولين اللي jamais يفيدوا، ما يشوفوا غير ما المعلم دار تصويره ولا فيديو. هما يشوفوا الناس اللي سرقت حتى الدركة ومش شبعة. هما يشوفوا غير علي بالحاج مش لازم يروح يصلي الجمعة. هما يشوفوا السبيطارات والناس اللي طايحة كي اللي blessés. هما يشوفوا غير بالصحافة وناس تستحت على الكي بي سي. هما يشوفوا ذاك الزوالي باش يرتاح لازم له فيزا. هما يشوفوا غير رئيس تعوي جزر طلعوا دوك لسويسرا. هذيك شاكيب كاع الصعيبة ندوروه من زاوية لزاوية، المرة الجاية يكرموا زاوية كي الشابة صباح الزاوية. الشبيبة راهي سهلة حياتها صعيبة مش سهلة، مريم سلال في بنما بصواردكم راهي داهية. ديما نوكلوا عليهم ربي. ويزا حنوني يا الحبيبة، أزمة اقتصادية صعيبة، باش نتهنى ولازمنا نبيعوا الشحمة تاع بهاء طليبة. هذاك العبد راهو خيدع جابوه من الزريبة للزريبة، والماكلة تاعو غادي بيها اثيوبيا وماما دي سبيبة. هذاك العبد راهو ضيقة غير بالرشوة يخدم الفيل، دعاوي الشر اللي فيه تكفيه، لا تفهم عبد ولا ذنفيل. هذاك العبد ربي عافيه يا حفيد السيد حيفيه، عنابة قولوا شيخ سالم كيش ما يرقيها بصورة الفيل. دراري صغار راهم خطفوهم راهم قتلوهم كل غدرة، والرئيس تاعنا راهو الخطر مسكين مخدة فوق مخدة، الجندي جاهد في كل خطرة يموت شهيد حيط مخلدة، والحكومة تاعنا خردة ما تعزي غير العباد الخنطة. هذيك البلاد راهي طايحة ونباعوها كي البضاعة، الشبيبة نصها ضايعة في الفلايك كلها طالعة، السعيد دار الفضاعة شياتي تلحسوا بعضاها، راني فرحناني وسعيداني رم ولا وإخوة من الرضاعة. ديما نوكلوا عليهم ربي. رئيس مريض من العمل عالدارة ومن العيادة للعيادة، هم كانوا حبابه كالعادة على الكرسي ظهره كل عابة، قدام العالم والأعداء جابوه بالعاني للعامة، جابوا له حفاظة زيد قعادة وصوروه في فمه تيح العابة. هذا ياكل ما تعرفوا شكون فد البلادة وقاعد يسير، باش تستعرفوا باللي السعيد راهو داير فيكم كل مزية، كون يخديكم راهي تتسيب توليو كيف سوريا دم يسيل. هذا هو الصح الكلام المزين اللي يصبروا به العباد اللي زيك، ما نروح غير صفق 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 كل بغير غير صدق صدق سينو اسمك توسخ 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 يقولوا خايب فسخ. البندية راهي تتنابز على المناصب بكل تتنافس، يستغلوا فرايس حابس يابس مش قادر حتى يتنفس. سياسة تعبس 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 من التقشف راهم خايفين، بعد ما سرقوا نهبوا لهبوا هردونا وعدنا كل متخلفين، فاضي كلهم يا المخرفين الخرفان كل مرخوفين، يستاهلوا واحد يرخصهم كيف توفيق مخلوفين، حتى الشعب بخلوا فيه كل civil ولا دركي، ما في الصادم زادوا شعلوها يولد كارتي contre كارتي، يا سي ميسون جيب الكرني هز ستيلو ماركي ماركي وش حيجي.